مدرسہ وی ہے، ݙوہا، تریجھے نمبر دے اتے والا استاد ہے۔ ماشاءاللہ۔ اے نیک اولاد ہے نا سئیں، تساں مہتمم ہو، اپݨا سنبھالی ٻیٹھے ہو۔ اے تریے چیزاں جیڑھا ہے مولانا محمد احمد صاحب دے کھاتے دے وچ لکھیندیاں پئن سئیں۔ اللہ تعالیٰ قبول فرماوے۔ اچھا سئیں، تہاݙا اے مدرسہ ہے، ایں مدرسے دی آمد کیویں ہے؟ ایندے نال کتنا؟ گزارش ہے سئیں، ساݙا مدرسہ نہیں، پاکستان دے جتنے مدارس ہن یا دنیا وچ مجموعی مدارس جیڑھے ایں ساری ترتیب نال چلدے پئن، جی ہاں۔ انہیں تمام مدارس دا جیڑھا سلسلہ ہوندے، جی ہاں۔ او عام لوگیں دی زکوٰۃ، صدقہ، عشر دے نال ہوندے۔ ٹھیک ہے۔ ݙیکھو نا سئیں، ہک بندے دی زکوٰۃ صحیح جگہ دے اتے خرچ تھیندی ہے، ٹھیک۔ عشر، صدقہ، خیرات خرچ تھیندے۔ ٹھیک۔ اور اوندے ایں حلال والے پیسے دے نال اڳوں طلباء پڑھدن، واہ۔ حافظ، قاری، عالم بݨدن۔ ٹھیک۔ اوندا فریضہ وی ادا تھیندے، ٹھیک۔ اور اے صدقہ جاریہ دا ثواب وی۔ اچھا، اے مظفر گڑھ دے لوگ کیا دلچسپی گھندن؟ جی بالکل، الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ۔ ݙیکھو سئیں، ڳالھ ہے، اللہ ہر دور وچ ایسے لوگ ضرور پیدا کر ݙیندے، ٹھیک ہے۔ جنہیں کول اللہ دین دا کم گھندے۔ ٹھیک ہے۔ اوندے البتہ شکل علیحدہ علیحدہ ہے۔ کہیں کولوں دین دا کم گھندا پئے، او مدرسہ مسجد بݨائی ٻیٹھے۔ واہ واہ۔ کہیں زمیندار کولوں دین دا کم گھندا پئے، او اپݨا صحیح معنی زکوٰۃ، عشر، ہنر مدرسے پیا ݙیندے۔ واہ واہ۔ ݙیندا پئے۔ ٹھیک ہے۔ اے اللہ دی اپݨی ونڈ ہے، واہ واہ، جیندے کولوں جیویں اللہ نے اپݨے دین کوں باقی رکھݨ واسطے مخلوق کولوں اللہ اپݨے، مطلب، ایک ذرائع بݨائے ہوئے۔ ٹھیک ہے جی۔ اے اللہ دا ایک نظام ہے اور ایں ترتیب نال الحمدللہ تمام مدارس چلدے پئے۔ اچھا، اے تہاݙے کولوں حفظ the class we ہوندی ہے، ناظرہ دی وی ہوندی ہے؟ جی، ساݙے کولوں چونکہ ابتدائی مدرسہ ہے، ٹھیک ہے۔ ساݙے کولوں ابتدائی کلاس ہے، ٹھیک ہے۔ حفظ، ناظرہ، تجوید، ٹھیک ہے۔ اور ابتدائی سکول دی تعلیم۔ رہائشی ٻال وی ہوندن اتھاں؟ بالکل، رہائشی ٻال وی ہن۔ اچھا جی۔ اور غیر رہائشی وی ہن۔ جی۔ تہاݙا مدرسہ روڈ کنے ہٹ کے، اوندے باوجود وی اتھوں مظفر گڑھ دے لوگ دلچسپی گھندن؟ جی، ٻہوں اچھی دلچسپی گھندن۔ اچھا۔ اصل وچ ڳالھ میں تہاکوں ایہا گزارش کیتی ہے نا کہ مدرسے کوں اللہ نے باقی رکھݨ واسطے، ٹھیک ہے۔ اللہ پاک اے ذرائع انتظامات غیب توں بس فرما ݙیندے۔ واہ واہ۔ اچھا، اے تاں تساں فرمیندے پئے ہو، اے تاں فرض زکوٰۃ تے عشر ہے۔ جی۔ ایندے علاوہ لوگ جیڑھا ہے نفلی زکوٰۃ، جی۔ ہے نا سئیں؟ جی۔ اوہ خیرات تھی پئی ہے، جی۔ کئی عقیقہ تھی پئی، عقیقے دا جانور آ ڳئے، جی، بالکل۔ او وی ݙیندن۔ عام حالات دے وچ وی مہر صاحب نفلی صدقہ لوگ کریندن، او وی مدارس تک پہنچیندن۔ بہتر مصرف، یعنی کہ بہترین مصرف تاں ایہو ہے۔ مصرف ایہو مدرسہ۔ اصل جیڑھے غریب ٻال ہوندن، یتیم۔ اچھا، بھلا ہݨ اڄ کل مدارس دی جیڑھی خوبی ہے، جی ہاں۔ جیویں ہݨ اے مولانا مطیع الرحمن صاحب فرمیندے پئن، جی ہاں۔ کہ اتھاں ہݨ دینی تعلیم دے علاوہ عصری تعلیم جیڑھی موجودہ نظام ہے، جی ہاں۔ اے سکول والی تعلیم وی ایندے نال انہیں والا جاری کیتی، او وی نال نال ٹچ ہے۔ جی ہاں۔ اصل گزارش ہے سئیں، جیڑھے طلباء مدارس وچ آندن، جی ہاں۔ میرا خیال ہے اللہ پاک انہیں دے رزق دا انتظام فرما۔ واہ واہ، واہ، کیا بات۔ او ہݨ اللہ عام لوگیں کوں رزق ݙے سڳدن، جیڑھے لوگ اللہ کوں نہیں منیندے، اللہ رزق ہنیں کوں وی ݙیندے پئے۔ تو قرآن و حدیث پڑھݨ والے طلباء واسطے وی اللہ رزق بھیج ݙیندے۔ بالکل صحیح۔ تو اللہ اگر مدارس دی غیبی مدد تھی ویندی ہے اور تھیندی راہوے۔ تھیندی راہوے۔ تو بہرحال ہر دور وچ کافی سارے دین دشمن لوگیں مدارس واسطے حملے کیتے۔ حملے کیتے۔ جی، بالکل ٹھیک ہے۔ لیکن الحمدللہ اللہ نے حفاظت فرمائی ہے۔ ٹھیک۔ تے آئندہ وی اللہ حفاظت فرمیسی انشاءاللہ۔ ساݙے جیڑھے دینی مدارس ہن نا جی، جی ہاں۔ اے ایویں سمجھو کہ پاکستان دی کوئی این جی او، جی ہاں۔ او کردار ادا نہیں کریندی پئی جیڑھی ہک مدرسہ ادا مدرسہ پیا کریندا۔ بالکل صحیح۔ مفت کھانا، بالکل صحیح۔ مفت رہائش، واہ واہ۔ مفت تعلیم، بالکل صحیح۔ اور آوݨ ونڄݨ دا کرایہ تک وی، واہ واہ۔ اے مدرسہ پرووائڈ کریندا۔ کپڑے تک صحیح۔ ݙیکھو، ہک بچہ یونیورسٹی پڑھدے، جی ہاں۔ اوندا ہزاراں نہیں، لکھاں روپے سالانہ خرچہ ہے۔ صحیح ہے۔ لیکن مدرسے پڑھݨ والا بچہ، او کوئی خرچہ کائنی۔ صحیح ڳالھ ہے۔ رہائش بھی مفت مدرسہ ݙیندے، اور اوکوں کھانا بھی مفت مدرسہ ݙیندے، اور تعلیم بھی مدرسہ ݙیندے، اور خالی دینی تعلیم نہیں، ہݨ ساݙے مدارس وچ عصری تعلیم وی ہے، ٹھیک ہے۔ جیندے وچ کمپیوٹر we ہے، سائنس وی ہے، جغرافیہ وی ہے، تمام تعلیم الحمدللہ ساݙے مدارس وچ جیڑھے نے سئیں، او چلدے۔ تہاݙا اے وفاق المدارس نال ہے یا خیر المدارس نال؟ جی، ݙیکھو نا، خیر المدارس تاں ہے ہک مدرسہ، ادارہ، مدرسہ ہے، ٹھیک ہے، وفاق المدارس ہے ہک بورڈ۔ بورڈ، ٹھیک ہے۔ ساݙا الحاق وفاق المدارس العربیہ نال۔ ٹھیک ہے، یعنی کہ تہاݙے ٻال جیلے کوئی حفظ کریندن جی، وفاق المدارس دی سند۔ امتحان تھیندے۔ جی، وفاق باقاعدہ انہاں دا امتحان ہوندے۔ جی، باقاعدہ اتھاں مہتمم آندن۔ جی، جی، بالکل، ممتحن آندن باقاعدہ، جی، باقاعدہ جیویں ہک بورڈ دی ترتیب ہے، ٹھیک ہے۔ او ترتیب نال ہوندے۔ اچھا، ماشاءاللہ۔ اور الحمدللہ اے تاں ہݨ پاکستان دے وچ جتنے مدارس دے ٻال فارغ التحصیل ہن، اور نال نال ایف اے، بی اے، ایم اے۔ اچھا، بھلا جتنے اساں ݙیہدے پئے ہیں، جتنی ٻال مدارس دے ہن، جی۔ او بورڈیں دے وچوں جی، ٹاپ تے۔ ٹاپ تے آندے پئے۔ یقین کرو، بالکل ٹاپ تے آندے۔ اللہ نے انہاں دے دل دماغ کوں قرآن مجید دی برکت دے نال اتنا کھول ݙتے۔ ٹھیک ہے، میں ہک پروگرام دے وچ